مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. چلڪڻي توهان ٻنهين کان بازي کٽي وئي. ڪهڙي بازي کٽي وئي امان ٻڌاء. ڄاڻ پنهنجي مٺل کي پٽ جو تحفو ڏيندئي. جي چلڪڻي کي پٽ نه ٿئي ڌيء ٿئي ته پوء؟ دائي عزت وڏي هوشيار آهي. مائي جي هلڻ کان ئي سمجهي ويندي آ ته ان کي ڌيء ڄمندي يا پٽ. سوتيلي صاحب تون پريشان نه ٿي ڀلا آفيسرن وٽ اسان جي عزت آ. مان تنهنجي لاء هڪڙي ڀلي آفيسر کي چوندس انشاء الله توکي تنهنجي وردي واپس ڪرائي ڏيندس. بس رڳو وردي پائڻ جي اجازت ملي ته لکن ڪروڙن جا ڪيس حل ڪيان. ماما ولوء جي ويجهو به نه وڃجانء نه ته ادو لالو آ نه هو توکي لاڪ اپ ڪرائي ڇڏيندو پٽ. ڪونه ٿو وڃان سر ٿو وڃئي. هڪڙي ڳالهه ته ٻڌاء اي بابل ولو تنهنجو مامو آ يا دشمن ٿئي؟ ها ها اهو ڪيئن ٿو ڳالهائين ڪريلن جي ڀاڄي جڏهن لاليء جي ماء ڀوڳ نٿي سهي ته پوء لالي ڪٿان سهندي؟ ماسي سريلي مان گهر ۾ مڙس جو نه نوڪر جو ڪردار ادا ڪندس هاڻي ته خوش آهيو نه هاڻي هل گهر هل پاولي. سمجهي وئي ته ٺيڪ آ جي نه سمجهي ته منهنجو نالو به سيٺياڻي آ سيٺياڻي سر ڏيندي آ سر ڪنهن کي به ناهي ڏيندي. ڊراما سوپ سيريل مشڪرين جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.